ٹھاکر پیا تاں میں بھیݙیں دا اجڑ گھن ݙینا۔ میں تاں انج کر فوج دیاں ودی بھرتی، اتھائیں وچ اپلائی ݙے۔ نہ، نہ، میں تاں فوج نہ بھرتی تھی، میں تاں شرم آ۔ شرم کیوں؟ مثال دے طور تے میں فوج بھرتی تھی ونڄاں۔ ہاں۔ میں کاغذ نامزد کرا ݙینا۔ اچھا، تاں ولا ݙو کم تھی ڳئے۔ توں وت توں کھڑ۔ یا تاں میں بھرتی تھی ویساں۔ ہاں۔ یا میں واپس آ ویساں گھر۔ ہاں۔ مثال دے طور تے میں بھرتی تھی ونڄاں۔ اتھے تاں ولا ݙو کم تھی ڳئے۔ وت ݙو کیڑھے تھی؟ اگر میں بھرتی تھی ڳیوں، یا تاں او میں شہر ہی سٹ گھتیسن۔ اگر انہاں میں شہر ہی سٹ گھتیا، تاں حالات ہے ٹھیک۔ یا میں او سٹ گھتیسن بارڈر تے، اتھے تاں ولا ݙو کم تھیسن۔ وت ݙو کیڑھے تھی ڳئے نا؟ اگر میں انہاں بارڈر تے سٹ گھتیا، یا تاں میں ماریا ویساں، یا میں پچھاں واپس آ ویساں۔ اگر میں واپس آ ڳیا تاں ہے ٹھیک، جے میں ماریا ڳیا تاں ولا ݙو کم تھیسن۔ او وت ݙو کیڑھے کم تھیسن نا؟ اگر میں ماریا ڳیا، یا تاں میری ڈیڈ باڈی جیڑھی ہوسی میرے اپݨے وطن تے آ ویسی، یا انہاں دے وطن تے رہ ویسی۔ اگر میرے اپݨے وطن تے آ ڳئی تاں ہے تاں ٹھیک، تے انہاں دے وطن تے رہ ڳئی تاں ولا ݙو کم تھیسن۔ ولا ݙو کیڑھے تھیسن؟ اگر انہاں دے وطن تے رہ ڳئی تاں جیڑھی میری ہݙیاں ہوسن، یا تاں ریت دا طوفان آسی یا او دٻیاں ویسن، یا ول کمپنی میٹ والے آسن، او میری ہݙیاں چا کھڑیسن۔ اگر انہاں چا کھڑے تاں ولا ݙو کم تھیسن۔ ولا ݙو کیڑھے؟ اگر کمپنی میٹ والے میری ہݙیاں چا کھڑیاں، تاں او میری ہݙیاں تے بݨیسن صابݨ۔ میری ہݙیاں تے بݨ ویسی صابݨ۔ یا تاں صابݨ نال لڑکے منہ دھوسن، یا دھوسن لڑکیاں منہ۔ اگر دھوتا چا لڑکیاں منہ، تاں ولا تاں ہے ٹھیک، اگر چا دھوتا لڑکیاں منہ اس نال، تاں ولا میں شرم۔